اوریدلی مینمنا هم سلور دی نازل شوی کتابنا هم سلور دی ید سلور فرشتو پلاس نظام دے امامان دی مسلکنا هم سلور دی فسلورو بازوگانو دی سفر دے جناز کی تکبیرنا هم سلور دی نو رحمان وائی د سلور ملگرتیا کڑا او استاد خبر دیوالنا هم سلور دی کسورت د محمد نوے پیدا کڑے بخد نوادا دنیا کسورت د محمد نوے پیدا کڑے بخد نوادا دنیا کل جہان د محمد پروئی پیدا شو محمد دے د تمام جہان با کل جہان د محمد پروئی پیدا شو محمد دے د تمام جہان با پیدا کڑے بخد نوادا دنیا پیدا کڑے بخد نوادا دنیا نبوت پا محمد باندی تمام شو نبوت پا محمد باندی تمام شو نشت فصل محمد انبیاء نشت فصل محمد انبیاء پیدا کڑے بخد نوادا دنیا پیدا کڑے بخد نوادا دنیا نور حلاد محمد واپ جہان کی نور حلاد محمد واپ جہان کی چبوئی نو دا ادم و دا ہوا چبوئی نو دا ادم و دا ہوا پیدا کڑے بخد نوادا دنیا پیدا کڑے بخد نوادا دنیا خدائی ماگڑ بھی شکا چی بندہ دے خدائی ماگڑ بھی شکا چی بندہ دے نور کلواڑ صفات دی پرختیا نور کلواڑ صفات دی پرختیا پیدا کڑے بخد نوادا دنیا پیدا کڑے بخد نوادا دنیا کنبی دے کا ولی دے کا عاصی دے کنبی دے کا ولی دے کا عاصی دے محمد دے دہما وڑا پیشوا محمد دے دہما وڑو پیشوا پیدا کڑے بخد نوادا دنیا پیدا کھڑے بخد نوادا دنیا چی دن دا محمد دے قبول کڑے چی دن دا محمد دے قبول کڑے جنت دے کپاسق دے کپارسا جنت دے کپاسق دے کپارسا پیدا کڑے بخد نوادا دنیا پیدا کڑے بخد نوادا دنیا
कसरत द मोहम्मद नवे पैदा पैदा खड़े बख्दे नवादा दुनिया कसरत द मोहम्मद नवे पैदा पैदा खड़े बख्दे नवादा दुनिया कुल जहान द मोहम्मद पर पैदा शो कुल जहान द मोहम्मद पर पैदा शो मोहम्मद दे द तमाम जिहान बा मोहम्मद दे द तमाम जिहान बा पैदा खड़े बख्दे नवादा दुनिया पैदा खड़े बख्दे नवादा दुनिया।